لالو. ها. هي مقابلو هارائڻ نه گهرجئي. چريو اٿئي ڇا؟ ڪڏهن کٽيو اٿم جو هاڻي وري مان هارائيندس. هڪڙي ڳالهه ٻڌايانء، مون کي سڀ رانديون اينديون اٿئي، ڪشتي، ها، وڃ وٽي، ڏيٽي ٽڪر، ها، ارچڪ مرچڪ، ڌاما ڌرچڪ، آڳ وٽي، ٽويو ٽنگ، نانگڙ جوڳڙي، کارا ڪٽي، هو ٻوٽي ڇوٽي، سڀ اينديون اٿئي مون کي رانديون، ها، انڪي پنڪي بونڪي، بادل ڇلونڪي، چڙهي گم چڙهي گم. پوء چڙهجانء موت پر پهرين هي کٽ ڏيکار. پوء خبر ٿي پوء ان ۾ سڀ مون هو کٽيا ٿي هو. هو ڇا ٻلا؟ نڙي ڪوپ ڪوپ ري چڙهيا. ڪوپ ڪوپ ساڇرن سميت. نڙي ڪپ ڪپ ڪپ. دوستو دشمنو منهنجي ڳالهه ڪن صاف ڪري ٻڌو. منهنجو ڪن صاف ٿيل آ. منهنجي ڪن ۾ ٻڙو پيل آ. ڍڳن ڍورن، گڏهن گهوڙن ۽ ڪتن ٻلن جا شوقينو! توهان لاء خوشيء جي خبر آهي ته توهان جي ڳوٺ ۾ ريس ربڏني جي مهربانيء سان مينهن ڏهڻ جو خوني مقابلو ٿي رهيو آهي. تاڙي وڄايو! اڙي بس ڪيو، بس ڪيو، تاڙيون ٿا وڄايو، اڳ ۾ کدڙن جا منشي آهيو ڇا؟ هي عقل اٿس، ڳالهائي واهه جو ٿو. اڙي ڪردار، ڳالهه ٻڌ. اها ڇتي ڪوري واري ديڳ نه ڪر، مان ٿو چوان مقصد واري ڳالهه ڪر، مقصد واري سر پتي ويهين، عقل لڀي ڪونه، پگهار وڌاء. دوستو اڄ جو هي مقابلو صابو، ٿاڌل ۽ بدنام ڌنار لالوء جي وچ ۾ ٿي رهيو آهي. تاڙي! اري ڪمدار منهنجي نالي به ٻڌاء نه، عقل لڀي ڪونه، پگهار وڌاء. هن مقابلي جو مهمان خصيص رس رب ڏنو آهي. ابي ڪمدار، خسيس نه، خصوصي مهمان چئو ري خصوصي. ها ته هن مقابلي جو مهمان خصوصي رس رب ڏنو آهي. جيڪو به جلدي کير ڏهندو ريس ان کي نوٽن جو هار ۽ پنهنجي ڏاڏي جي پراڻي ڀڳل سائيڪل انعام ۾ ڏيندو. تاڙي! بس بس. اري ڪمدار پراڻي سائيڪل نه چئو. اري منهنجي بيعزتي نه ڪريان سيڪنڊ هينڊ چئو سيڪنڊ هينڊ. ها ها ان کي سي کنڊ ۽ هينڊ سائيڪل ملندي. ۽ هن مقابلي جو ريفري عقل انڌو آ. ها ته دوستو مقابلو شروع ٿيڻ وارو آ. هل لالو ڏوهه وڃي ۾. اري مان لالو ناهيان مان ڪمدار آهيان ڪمدار. اري گهڻا دفعا جهليو ته مائين ٻه چڱا بيهن ته وچ ۾ نه ايندو ڪر. هل لالڻ تون شروع ڪر ڪم کي باقاعده ڪم کي کڻي ڏيکار. مان اهڙو ٿو اڄ ڪم کي شروع ڪيان جو ڪڏهن شروع ئي نه ٿيو هوندو چپي وڄائي. ته پوء دير ڇا جي هل ڏس ڏس منهنجو ڏوهه به ڏسجانء. چڱو ريس. تاڙيون تاڙيون. اري واه ري واه لالو واه ري واه منت ۾ ائين چونري ڀري آئي واه واه اري ڪمدار وٺ ڏس. اهو ٿي لالو. دوستو اڄ جو مقابلو لالوء کٽيو آ ۽ ريس انهي خوشي ۾ لالوء کي نوٽن جو هار پارائيندو. تاڙي! ادي ڀاڪر پا ته مبارڪ اٿئي لالڻ ڪاڏي وي ادي مبارڪ اٿئي مبارڪ اٿئي لالڻ ناسو پڪي ٿي ويندي ادي هي ته پاڏو آ. لالو جو آ هار لالو جو آ هار انعام کٽو پاڏو آ لالو منهنجي يار. دوستو ۽ انهي سان گڏ رئيس لالوء کي پنهنجي ڏاڏي جي ڀڳل سائيڪل انعام ۾ ڏيندو. تاڙي. تاڙي واه ري واه واه ري واه لالو واه ري واه واه ري واه کٽي ويو سائين وڏو ڏوهو آ ڀا وڃ مينهن جا ڌارا ڪڍي ڇڏيائين. وڃ سڄو اهو ئي کڻي آيو آ. واه واه تاري تاري وري به تاري. اري مجنا صفا سڄي وئي. ڏيک پراڻي بيماري اٿلي وئي ڌاڙيلن جي ڊپ کان ائين سڄي وئي. اڙي ڏاڪڻ ٽنگي ڪوڙ نه هڻ جلدي ڪر مان به چڙهان. اڙي مجنا ڏاڪڻ نه آهي منهنجي ٽنگ اڙي نه ڇڪ مجنا نه ڇڪ اڙي نه ڇڪ منهنجو سوٽ لهي ويندو. سوٽ لهي ويندو سدائين پنهنجو رٻڙ پٽو ڇو ٿا ٻڌو. لهو لهو مان اڪيلو لڪي ٿو باقي مان هتي ويهي گوليون کاوان ڌاڙي والن جون. لهو بيجا بيجا ڪري نه پو مزي سان. ويا شڪر آ شڪر آ ويا هليا. اڙي مجنون نه دولا منهنجو انڌا. معاف ڪجو مان انڌو آهيان مونکي ڪهڙي خبر. انڌو آهين ڪوئي خيال دولا منهنجو. مان به چيان مجنون وڄي به ٿو. اڙي دولا منهنجو انڌا. کن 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 ته هني ڌڪ ڦاڙي نه ڄائين. چريا چريا سامان پنهنجو ڪيرائي ٿو وڃي. تون ڪيڏي وا ها وڃ وڃ. مجنا هي ڌاڙيل هتي ڪيئن؟ مان ته سمجهان ٿو ته هي لالوء کي لپاٽون هڻڻ آيا آهن. نه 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 مونکي نه ڦرجي مونکي نه ڦرجي نه ڦر نه ڦر مونکي منهنجي هار ۾ باقي 2-3 نوٽ بچائڻا ٿا مونکي نه ڦر نه ڦر نه ڦر. تون مقابلو ڪرين نه چپ ڪيو بيٺو آهين اکر الو اٿي هڻ گوليون هڻ بندوقون. ها يار مجنا واهه جو مقابلو ڪيان ها. هڪ ته هٿيار ڪونهي ٻيو وري ڌنون ڌاڙيل سان منهنجي دشمني آ وڏي. هڪڙي دفعي جو فائر ڪيانس دن ۾ لڳس بچي ويو پر. دن ۾ هنيس ته به بچي ويو. ها. چريو هئين ته دن ۾ لڳيس ته اڳڙيون ڪڍي وجهيس. مون اندازو دن جو ڪيو پر 2-3 فوٽ گولي سائيڊ تان گذري ويس. نه لالو مان توکي ڦرڻ نه آيو آهيان مان توکي مبارڪون ڏيڻ آيو آهيان مقابلي کٽڻ جون. تون ڪر نه مقابلو تون ڇو نٿو ڪرين؟ اڙي مون وٽ هٿيار ڪونهي مان وڃان ٿو سپاهي وٺي. مقابلو تون ڪر اڙي تون ڪر. هن ڦاڙا ماريا هاڻي ٿڪل سپاهي وٺي ايندو منهنجي لالوء کي بچائيندو. ها کٽڻ جي خوشيء ۾ مبارڪون ڏيڻ اچ مان کي وري ڊپ ٿيو ته هاڻي لالوء کي ڊپ نڪري. مبارڪون ته خير مان به ملانس. دادا ڌنل ڇڏي ڇ هن کي رڳي مبارڪون ٿو ڏين مون کي به ڏي نه سڄي محنت ته منهنجي آ. محنت محنت سڄي مون ڪئي اٿم. ۽ مينهن کي ڪن ۾ چيم لالو ڏوهي نه گهڻو کير ڏجانء تڏهن ڏنو اٿئي نه ائين کٽي آهين. مجنا توکي به مبارڪون هجن توکي به مبارڪون مبارڪون توکي به. خير مبارڪون. ۽ هن سان ملان نه ڇڏي ڇ ميرو آ هن کي ڍو چون ٿا. مان به ڌاڙيل ٿيڻ کان پهرين ڌنار هيس. مون به ايتري ٽيم ۾ ڪڏهن مينهن ڪانه ڏڌي. تو ته ڪمال ڪري ڇڏيو. انهيء خوشيء ۾ توکي 70 گولين جي سلامي ٿا ڏيون. هل اصل گولين جي ڦڙ ڦڙ لاء ڇا ڏين، اهو به نٿا سوچين ته اسان جا نشا پتا ٽوڙي وجهن. اڙي لالڻ کي ڇا ٿي ويو؟ اڙي جيڪڏهن ٺڪاء نٿو سهي سگهين ته ڌنوء سان دوستي ڇا لاء رکي اٿئي؟ لالو، لالو، او لالڻ، او لالڻ، اٿ، اٿ، ڌاڙيل ويا، ڌاڙيل ويا. ڌاڙيل ويا؟ توکي ڇا ٿي ويو؟ اڙي يار ٺڪاون تي مان صفا ڊڄڻو ماڻهو آهيان. ڌنڌو ڪري مون کي ڊپ ٿيندو آهي ٺڪان کان. ڇا لاء ٿو ٺڪان تي ڊپ ٿئي؟ اها تمام پراڻي زماني جي ڳالهه آهي. بابو مون سان ڳالهه ڪندو هو، جڏهن مان امان کي ڄمان پيو نه، اتو اسان جي ڳوٺ ۾ ڌاڙيل آيا. ڌاڙيل وٺي ڪئي دد دد دد. مون چيو ڌاڙيلن کي ڳوٺ مان ٻاهر ڪڍو، پوء مان ڄمندس. 3 ڏينهن لڳي وئي. ته به نه پيو ڄمين؟ نه پيو ڄمان. پوء ڌاڙيل 3 ڏينهن کان پوء ويا، پوء ڄمي پيس. پوء جڏهن ڌاڙيلن کان ڊڄين ٿو ته ڌاڙيلن سان ياري ڇا لاء رکي اٿئي؟ پر هاڻي جڏهن جوان ٿيا آهيون، ان ڳالهه کي سمجهون ٿا ته ڌاڙيلن سان دوستي ضروري آهي. تريا زماني ۾ پوء ڪڏهن ڪڏهن ڪم ايندا. ڪم ايندا ته پوء چئي نه مون کي چانهه جو ڪوپ ته پيار. ها توکي بلڪل چانهه جو ڪوپ پائيندا. هليا توهان. هن مهل هلون هلون. لالو اٿ با ڪيڏو سج مٿي چڙهي آيو آ تون اڃا هن سائيڪل کي ڀاڪري جو ستو پيو آهين. اي امان مان پنهنجي سهڻي سائيڪل جي لاء سڄي رات چونڪي ڏيندو آهيان متان منهنجي هن سائيڪل کي چور چورائي وڃن ۽ تون وري ٺڪا موچڙو ڪري مون کي اٿاري ننڊ مان اها ڪا فضيلت آ. امڙي ڏسي ڪانه سائيڪل سان مان ڪيئن ڀاڪر وجهيو ستو پيو هوس جيئن ٻڪريء سان گڏ پنهنجو ڦر ستو پيو هوندو آ. پٽ تون پنهنجي لاء به ته ڪا هيروئن ڳول نه. اما مان ڪهڙو اڪشي ڪمار جو پٽ آهيان جو مان پنهنجي لاء هيروئن ڳوليان چپٽي وڄائي. پٽ، پنهنجي شادي لاء ڪا ڪنوار ڳول. هه، مان ڪو واندو آهيان جو مان ڪنوار کي ڳوليان. ڪنوار پاڻ اچي مون کي ڳولي چپٽي وڄائي. پٽ، هميشه گهوٽ ڪنوار کي ڳوليندو آ. ته پوء تون منهنجو ڇو ٿي مٿو کائين؟ وڃي ڪنهن گهوٽ کي چئو ته پنهنجي ڪنوار ڳولي اچي چپٽي وڄائي. پٽ لالو، گهوٽ ته تون پاڻ آهين نه. هه، مان گهوٽ آهيان مان. امان، پوء مڱڻهار ڪٿي آهن، واڄو ڪونه ٿا ڪن. سچ ٿي چئين امان، مان گهوٽ آهيان. سچ پٽ، تنهنجو قسم آ. امڙ هڪڙي ڳالهه ته ٻڌاء، مان ڪهڙو نواب جو پٽ آهيان جو منهنجو قسم ٿي کڻين؟ پٽ، منهنجي لاء ته تون نواب جو پٽ آهين. امان، اڳي ته تون مون کي چوندي ته تون ڦل فقير جو پٽ آهين، هاڻي چئين ٿي تون نواب جو پٽ آهين، منهنجا پيء ڇو ٿي مٽائين؟ پٽ، ماء جي لاء ته هر پٽ نواب جو پٽ هوندو آهي. اها ڳالهه آ؟ آ پوء ٺيڪ آ، ٺيڪ آ. امڙ، ڀلا جي تو اها شاديء جي ڳالهه ڪئي آ ته هڪڙو عرض ڪيان، اها ڌڱياڻي دائي ناهي، ان سان شادي ڪيان؟ اي ابا، ان ٿلهيء سان شادي ڪيئن ڪندين؟ اها موئي هلندي آ ته ڄڻ هاٿڙ پئي ٿي اچي. اڇا، ته پوء امان ڳالهه ٻڌ، اها جيڪا ڪاشو لکاڻي آ، ان سان شادي ڪيان، ويچاري هڪڙي اک تي پئي ٿي هلي. ڪيڏي مهل توکي ڏسندي ته مان ڏسڻ ۾ ڪونه ايندومانس ۽ مون کي ڏسندي ته تون ڏسڻ ۾ ڪونه ايندينس. اها ڪاڻي، هڪڙي اک واري، مون کي ته ڏٺي ڪونه وڻندي آ. ڀلا، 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 هو جيڪا ڄامل چري آ، ڄامل چري، ان سان شادي ڪيان. ۽ توکان ماني به ڪونه گهرندي. جيڏي مهل بک لڳندس، ڪچو اٽو کائي، پيٽ ڀري توکي دعائون ڪندي، چپٽي وڄائي. هي الله منهنجا نصيب! ماڻهو پنهنجي لاء ڳولين راڻيون ۽ پريون ۽ هي منهنجو پٽ پنهنجي لاء چريون ۽ ڪاڻيون ڳوليندو. ته پوء تون کڻي ڳول نه منهنجي ماپ جي ڪنوار. ٺيڪ آهي، هاڻي مان سڄي ٿاڪل سان ڀاڪر پائي سمهان ٿو. سڀاڻي اٿندس 7:30 بجي کان پوء لاڳيتو، ها نه؟ پوء. هي الله! هن منهنجي پٽ کي ماڻهو ڪر، ماڻهو. مجنو، لالو ڪيڏي مهل ايندو؟ بابا مرضيء جو مالڪ ئي ٿا، جنهن مهل اچي نه اچي هن جي مرضي آ. پوء اسان کي کير ڪير ڏيندو؟ بابل کير ته مينهن ڏيندي نه. ڪو مان ڏيندس کير. اڙي اسان جو مطلب آ ته کير ڪير ڏيندو؟ سويل چيومانء نه ته لالو ئي مينهون ڏوهندو. مينهيون به اهڙيون هري ويون هن جو لالوء کان سوا ڪو ٻيو ڏوهي نه پنهنجي بي عزتي ٿيون سمجهن. ابا ڇو لالو ڪونه آيو ڇا؟ ابا بادشاهه ماڻهو آ، اچي ته منٽ ۾ اچي، نه اچي ته ٻه ٽي ڏينهن نه اچي، هن جي مرضي آ. لالو ٻه ٻه ڏينهن نه ٿو اچي ڇو؟ چيم نه ته بادشاهه ماڻهو آ. ڀلا هينئر لالو ڪٿي هوندو؟ مان ڪو جادوگر جو پٽ آهيان جو توکي دوربين ۾ ڏسي ٻڌايان ته لالو ڪٿي هوندو. بابا جٿي به هوندو، هوندو، بچ. ابي ڪمدار ڪنهن نه ڪم جا. حڪم ڀوتار ڀولي جي ڳوٺ جا. ابي ڳالهه ٻڌ ڪمدار. فصل جي خبر ڏي بچيو ٻڌو. نه ريس فصل ڪوئا کائي ويا منهنجي دعا سان. ابي ڪوئا کائي ويا گڏهن جا ڪوئا کائي ويا عقل لڀي ڪونه پگهار وڌا پگهار وڌا. ريس گڏهن کي فصل ۾ گهڙندي سڀ ڪو ڏسندو آ پر ڪوئا پنهنجا ٻر ٺاهي ۽ پنهنجو ڪم ڪري ويندا آهن. ابي ڪمدار ڪنهن نه ڪم جا. حڪم ڀوتار ڀولي جي ڳوٺ جا. ابي ڪمدار تنهنجي ڪوئن واري ڳجهارت منهنجي مٿي ۾ ائين ڦاسي آ جيئن غريب خطرو ميلي ۾ ڦاسي عقل لڀي ڪونه پگهار وڌا. ڀوتار ڀلو ٿئي ڪوئا معنيٰ اهي اسان جا هاري فصلن جي سار لهڻ بجاء سڄو ڏينهن هوٽلن تي سيٽيون ٿا ڏسن منهنجي دعا سان. اري ڪمدار ڳالهه ٻڌ جيڪي ڪهاڙي هوٽ تي ويهندا اهي ڪيئن سڌرندا ڪيئن سڌرندا عقل نه پئي ڪونه پگهار وٺا. ڀوتار موچڙي ۾ ڳن وجهڻو پوندو باقي ائين ڪونه سڌرندا منهنجي دعا سان. اري وارو ڪن مون ڏي ڇا ٿو سي سڀني کي ڏي ساپو. حاضر ڀوتار ڀڃان ٿو ڳاٽو منهنجي دعا سان. هاڻي خبر پوندي هي نڪما هاري آهن جيڪي عقل لڀي ڪونه پگهار وڌا پگهار. اري ججنا پٽ، هي ڇا پيو ڪرين؟ بابا، انبڙي، انبڙي. انبڙي جا پٽ، مون سمجهيو ته منهنجو نالو روشن ڪندين، تون ته منهنجي ٻيڙي ٻوڙي ڇڏي. اهو بابا سائين، تنهنجو نالو ڪاغذ جي ٻيڙي آ، جو ٻڏي ويندي. اري چڱا ڪم ڪندو ڪر پٽ، چڱا ڪم ڪندو ڪر، جيئن منهنجو نالو روشن ٿئي، روشن. بابا اهڙا چڱا ڪم ڪندو سائين، تنهنجي نالي جي مٿان ائين بلب پيا ٻرندا، بلب. اري هيڏي بلب ٻاري منهنجو نالو روشن ڪندي. اري عقل لڀي ڪونه ۽ پگهار وٺان. ابڙي ابڙي. انب the اري هيڏي پيء کي چيرائين ٿو ها. ادي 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 ڪو گهن دي دي. وري کاء ڏسان کاء ڏسان.